نہیں ماندا امام حسن بصری دا قول پڑھن تاکہ کی چلی ال کامل ابن رسی بالکل آیا لکھنا یزید دی گل نہیں شروع کرنی قال الحسن البصری اربع خصال فی معاویہ لا علم تکن اللہ واحد من الا لکان مبت چار کام اس حضرت معاویہ نے وہ کیتے کہ ایک بھی کیتا ہوندا اوہی ہلاکت لی کافی اے تے چار جرم نا ایک ہی بڑا سی ایڈے ایڈے جرائم اسلام جڑا پہلا تھلے رون تا انتظا ورا حاضر ما بسا تلوار نہ حکومت تے قبر واری آ سکدی سی ساری دنیا میں مردن دا نمبر نہیں چاہتا کدھر گیا سی بدر والے اور روز والے اور فتح مکہ دے صلح حدیبیہ والے تلوار لے کے امت دے سر تے کھڑا ہو گیا حتی حضر امرہ من غیر مشور کوئی ایک دن بھی نہیں آکھیا بھی لوگوں میں چون دے جے نہیں سوال ہی نہیں پیدا بغاوت کی تھی جنگ لڑی ہارن لگے قرآن کھڑا کرتا قرآن سالس نے توکھا کر رہا بعد اعلان کرتا مبارک دیتی میں تین مخلیفہ بنا لیا خلافت مذاق بنا لیا فرماؤں دے ایک شخص دا تلوار لے کے امت دے سر تے کھڑے ہو جانا اور زبردستی مسلمانوں دے مشورے تو بغیر حکومت تے قبضہ کرنا وفیہم بقایا صحابہ و ذوال فضیلہ حالانکہ اس وقت بڑے بڑے چوٹی دے صاحب دندہ موجود سی اور بڑے بڑے فضیلت والے لوگ موجود حضرت عمر رضی اللہ عنہ کی آکھیا اے دے ہوندے اے دا نمبر کیڑے دن ہونا سی قیامت تک نہیں سی ہونا اس دل غابہ فی معرفت صحابہ اور صفحہ دا جڑا ہے سمجھو 387 چوتھی کے وروا عبد الرحمن بن عبد عمر نے قال ھذا الامر فی اہل بدر ما بقی من ما حضرت عمر دے سامنے اسلام سی یہ کسی دی جاگیر ہے یا چودھری جی ابھی اٹھ کے کھولا فرمایا بدر والوں تو جب تک ایک شخص ہی زندہ کسی دا اس حکومت کوئی حصہ مسلمانوں دی حکومت جڑی ہے جانا دے کے حاصل کیتی ہے قرآن حدیث سے چلنی ہے ثم فی اہل احد ما بقی من ما پھر احد والوں چ ہوگی بدر والے مک جن احد والے جب تک انہاں چ کوئی رہے ثم فی قضا و قضا پھر ایسے ایسے ولا صافی علی طریق ولا علی ولد طریق ولا علی مسلم تر فتح شہ جنہاں نوں فتح مکہ تے معافی ملی او انہاں دی اولاداں اور فتح مکہ تے اسلام لیون والاں دا بالکل حصہ کوئی انہاں دا کدی وی نہیں سوال پیدا ہوندا اس تو پہلا جرم جڑا حضرت حسن بصری فرمایا تلوار لے نہ مشورہ نہ لوگاں نوں پچھیا بننا کہ نہیں بغاوت کر جو امیر المومنین تنگ کر کے ہارن لگو قرآن کھڑے کر جو بعد سال سی دھوکھا کرو اور مبارک دے دے سال دا خلیفہ بن گئے خلیفہ بن پر میں کو کرن والی ہاں کراں امت جڑی دے نو کھیل بنا لیا جس تخت تے حضرت ابو بکر عمر جیسے بن جان ڈر دے سی بے رسول اللہ دی گدی مذاق بنا کے رکھ لے اے 387 اور 88 سے جو پڑھے اے سب نے پہلا جڑ چلو دوجے بھی پڑھ دیاں حالانکہ ایسے انہاں دی بحث دا موقع نہیں بس خلاف من بعد سکیر نے یلبس الحریر و یذل بترا بھی دوسرا جڑ میں کہ پھر اپنے بعد ہی اس نالائق دے سپرد کیتا جڑا حضرت عثمان دے زمانے جمعیا نہ او صحابی نہ تابعین بے احسان کوئی کارنامہ نہیں ہوتا شراب فرمایا سکی شراب دے نشے تت یلبس الحریر ریشمی لباس پہننے و یضرب التنابیر تے موسیقی تمبورے وجرت گاؤن والیاں گاؤندیاں پھردیاں انہوں اپنے بعد جانشین بناتا اور صحابہ کرام حضرت عبداللہ بن زبیر ارگے پٹ رہے بے جے ایڈی تیرے امت دی خیر خائی بھی اپنے بعد دا انتظام کرنا تے رسول اللہ کو یاد کر ہاں چھڑ دے امت کے بے وقوف ہے کوئی نیک بندہ چن لوں گی نہیں اچھا یہ نہیں کرنا حضرت ابو بکر دی طرح کر کہ انہیں حضرت عمر نو جڑا اوہدا کوئی رشتہ دار نہیں سی ایک نیک آدمی سے امت انہوں چن لے تو بھی چن لا اینی امت پئی ہے منظور نہیں چھ بندے دی کمیٹی سی تم بھی کوئی کمیٹی ایک گل نہیں منی چھوکرا جڑا اللہ دے رسول نے آخیا میری امت دی ہلاکت قریش دے چھوکریاں دی نوجوان آنے بخاری شریف دا باب کتاب اور اس دی شرح اول ہم یزید بن معاویہ پہلا چھوکرا جڑا چھوٹی عمر بٹھاتا یزید بن معاویہ اور انہیں آپ جڑے عبید اللہ ابن زیاد نے امام حسین رضی اللہ عنہ خلاف ایکشن لیا گورنر سی وہ 20 سال کا بھی نہیں سی یعنی مسلمانوں دا پٹھا ہی بٹھاتا کہ چھوٹی دے لوگ موجود ہے پیچھے سر دیتے ارے ہو جے چھوکرے دے نالائق جڑا انہوں حکومت دے تخت تے بٹھاتا بربادی کر فرمایا اے ہو جے شرابی نو بٹھونا وَدْيَاهُ زِيَادَ مَقَدْ قَالَ رَسُولَ اللَّهِ وَرَضُ لِلْفِرَاشُ لِلَاهِ رَجَ تیسرا جرم کہ زنا دی گواہی لے کے کہ میرے باپ ابو سفیان نے زیادی مانا زنا کیتا سی تو اس نے اتھے جو جمعیا انہوں پرا بنا لے حالانکہ پوری امت اج لعنت پیج دی ہے کہ جنت دی خوشبو بھی نہیں سنگنی جڑا باپ بدل چنگا پلا وہ باپ پھینکا سی عبید وہ بھی حرامی وہ سکے پرا نے جڑا ماؤں سکا سی حضرت ابو بکر رضی اللہ بہت بڑا صحابی بہت حدیث انہیں آخیا حرام ہے میرے تے زیاد ساری عمر تیرے نال کلام کراں تو میری ماں نوں جنا دی تم دروائی ساری عمر انہیں منہ نہیں ابو سفیان دا ویکھیا اے اپنا لچتا دا بہو جا حرامی ٹکر جائے نا ظلم کرنا چھڑیاں پھرنا اور واقعی چھڑی پھری جتھے جتھے حضرت علی دے حامی سو جاندا سی حضرت علی دا گورنر رہیا سی ایک ایک شہر
ਇਧਰੋਂ ਹੱਥ ਵੱਢਿਆ, ਇਧਰੋਂ ਪੈਰ ਵੱਢਿਆ, ਦਰਖਤਾਂ ਨਾਲ ਟੰਗ ਦਿੱਤੇ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੀ ਜਮਾਤ ਦਾ ਕੰਡਾ ਕਰ ਛੱਡਿਆ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਵਕਤ ਘੁਰਿਆ ਸੀ ਕੂਫੇ ਔਰ ਬਸਰੇ ਦੇ ਅੰਦਰ, ਜੋ ਚੋਟੀ ਦਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦਾ ਹਮੀ ਉਡਾ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤੇ, ਘਰ ਉਹਨਾਂ ਦੇ ਢਾਹ ਤੇ, ਜਾਇਦਾਦਾਂ ਸਬਤ ਕਰ ਲਈਆਂ। ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਖਿਲਾਫ ਸ਼ਰ੍ਹਾ ਕਿ ਆਪਨੇ ਬਣਵਾ, ਹਰਾਮ ਦਾ ਭਰਾ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦਾ ਜ਼ਨਾ ਦੀ ਗਵਾਹੀ ਲੈ ਕੇ। ਔਰ ਸ਼ਾਇਰਾਂ ਨੇ ਨਜ਼ਮਾਂ ਲਿਖੀਆਂ ਵੀ ਮੁਆਵਿਆ ਇੱਦਾਂ ਦਾ ਪੁੱਤ ਹੀ ਕੋਈ ਜੰਮਣਾ ਕਿ ਕੋਈ ਆਖਿਆ ਵੀ ਤੇਰਾ ਬਾਪ ਪਾਕ ਸੀ ਤੂੰ ਨਾਰਾਜ਼ ਹੋਣਾ, ਇਹ ਗਵਾਹੀ ਦੇਣ ਨਾਲ ਲੋਕ ਤਾਂ ਜ਼ਾਨੀ ਸੀ ਤੂੰ ਖੁਸ਼ ਹੋਣਾ, ਇੱਦਾਂ ਦੇ ਵੀ ਜੰਮਦੇ ਕਿ ਜ਼ਨਾ ਦੀਆਂ ਗਵਾਹੀਆਂ ਲੈਣੀਆਂ ਪਿਓ ਦੀ। ਇਹ ਤੀਸਰਾ ਜੁਰਮ ਗਿਣਿਆ। ਵਾ ਕਤਲੂ ਹੁਜਰਮ ਵਾ ਸਾਹਬ ਹੁਜਰ ਵਯਾ ਵੈਲ ਅੱਲਾਹੁ ਮਿਨ ਹੁਜਰਮ ਵਾ ਸਾਹਬ। ਔਰ ਚੌਥਾ ਹੁਜਰ ਬਿਨ ਅਜੀ ਜੈਸੇ ਸਾਹਬੀ, ਛੇ ਉਹਦੇ ਨਾਲ ਦੇ ਸਾਥੀ ਜਿਹਨੇ ਇਲਾਕਾ ਹੀ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਫਤਿਹ ਕੀਤਾ, ਉਸ ਇਲਾਕੇ ਜਾ ਕੇ ਕਬਰਾਂ ਖੋਦ ਕੇ ਆਖਿਆ ਬਚਣਾ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੇ ਐਲਾਨ ਕਰੋ ਵਰਨਾ ਸਿਰ ਉਡਾ ਦੇਣ। ਕਹਿਣਗਾ 80 ਸਾਲ ਹੈ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਉਹਦੇ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਹੁਜਰ ਨੇ ਕਿਹਾ, ਤੇ ਸਿਰਫ ਕਬਰ ਵੇਖ ਕੇ ਮੈਂ ਅਲੀ 'ਚ ਐਲਾਨ ਕਰਨਾ, ਜਾ ਤੂੰ ਕਰਨਾ ਜੋ ਕਰ ਲਾ, ਮੈਂ ਉਹਦੀ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਛੱਡਣੀ। ਬੇਗੁਨਾਹ ਮਾਰੇ ਗਏ ਔਰ ਨਾਲ ਉਹਨੇ ਆਪਣੇ ਖਾਨਦਾਨ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਮੇਰਾ ਨਾ ਕੱਪੜਾ ਕੋਈ ਉਤਾਰਿਆ ਉਹਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਖੂਨ ਧੋਇਓ, ਇੱਦਾਂ ਹੀ ਮੈਨੂੰ ਦਫ਼ਨ ਕਰ ਦਿਓ ਤੇ ਪੁਲਿਸ ਰਾਤ 'ਤੇ ਮੇਰੀ ਇਹਦੀ ਇੱਦਾਂ ਹੀ ਮੁਲਾਕਾਤ ਹੋਊ, ਉੱਥੇ ਐਲਾਨ ਨਿਭਣਾ। ਇਹ 4 ਇਮਾਮ ਹਸਨ ਬਦਲੀ ਫਰਮਾਉਂਦੇ, ਇਹਨਾਂ 'ਚ ਇੱਕ ਵੀ ਹੁੰਦਾ ਤਾਂ ਬਰਬਾਦ ਹੋਣ ਲਈ ਕਾਫ਼ੀ, ਕੁਚਾ ਕੇ 4 ਜੁਰਮ, ਤਲਵਾਰ ਦੇ ਜ਼ੋਰ ਨਾਲ ਕਰਦਾ। ਇਹ ਇਸਲਾਮੀ ਹਕੂਮਤ, ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਸ਼ਖਸ ਨੂੰ ਹੱਕ ਨਹੀਂ ਕੋ ਕਹੇ ਮੈਂ ਖਲੀਫਾ ਬਣ, ਇੰਨਾ ਨਹੀਂ ਕਹਦੇ, ਬਸ ਉਸੇ ਦੇ ਡਿਸਕੁਆਲੀਫਾਈਡ ਹੋਈ ਕਿ ਆਪ ਲਾਲਚੀ ਤਲਵਾਰ ਦੇ ਜ਼ੋਰ, ਔਰ ਉਹਨੂੰ ਨਾ ਲੈਕ ਨੂੰ ਬਿਠਾ ਦਿੱਤਾ। ਤਦ ਲੰਮਾ ਇਕਬਾਲ ਛੋਟੀ ਜਿਹੀ ਗੱਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਕਿਉਂ ਖਿਲਾਫਤ ਰਿਸ਼ਤਾ ਕੁਰਾਨ ਸੇ, ਜਦੋਂ ਹਕੂਮਤ ਦੇ ਦਾਇਰੇ 'ਚ ਇਸਲਾਮ ਬੇਦਖਲ ਹੋ ਗਿਆ ਕਿ ਹਕੂਮਤ ਦਾ ਕੁਰਾਨ ਨਾਲ ਕੋਈ ਤਲਕ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਮਰਜ਼ੀ ਹੈ ਸਾਡੀ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰੀਏ ਦਖਲ ਨਹੀਂ ਦੇ ਸਕੀ, ਔਰ ਤੁਸੀਂ ਇਸ ਬਾਰੇ 'ਚ ਕੋਈ ਚੂੰ ਚਰਾਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਇਹਦੇ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਬੋਲਣ ਦਾ ਕੋਈ ਹੱਕ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਹੁਰੀਅਤ ਦਾ ਜ਼ਹਿਰ ਅੰਦਰ ਕਾਮਰਾ, ਜਿਹੜਾ ਬੋਲਿਆ ਫਿਰ ਉਹਦਾ ਨਾਮ